چو کمے تہ یک کس شکار شوقین۔ شپانی شپ بہ جنگلان و ریکان بہ میدانان پہ شکار۔ دوستان، شکارا را شریعت حلال کرتا پہ ضرورت خاطرا۔ کہ ترا جاگہ سفر یا ضرورت کبھی وارت ورگ گون تا نبو، بجن ساہدارے را بور تاکہ تئی گوشت ترا تکلیف مکن۔ شکار پہ پکنکا نئیں۔ اے مخلوق کہ پہ پکنکا رو نندی دو دو روچ، سئے سئے روچ۔ اے باز مشکل یک مردمے ہمیں کہ خاخور جتت کہ گاڑی پشت پر بوتا، من گو یہ مچ حرام پرائی۔ ترا معلوم نہیں یہ خاخور مچا مرگانی تا صوفی مرگ ہمیشہ۔ تا پوہ نہ بئے، تا مچا اوشے مرگ بجن بکش ور۔ یہ خاخور مرگانی تہا بزرگی مرگی۔ دگہ مگت ایشی روگا سر کن۔ ترکی وقت اگر تو موبائل انت دیستگ ذکر آرا، ہمے رنگین حلقہ کہ ترکی تا صوفیان ذکر بہ نن ذکر کنن، ہمے رنگی حلقہ خاخورانی روگ ہے۔ چو لسے مرگ نہ انت پریشان توپک زورے کپے پہ پدش۔ ترا یہ معلوم نہیں کہ اینگو پچے رو، اینگو پچے رو۔ من آ مردمانا ایش کا رو بہ شمالا گرمی موسما، اینگو رو بہ چلگ موسما۔ آ دا بہ کفر ملکا نشتہ، ہندوستان سرزمین آئی۔ انچیں علاقہ صحرا یاد نہ، کہ ادنا نئے گس است نہ ادنا چے چڑا میدان و ریک، مگر سرزمین ہندوستان ہے۔ چلگے سئے ماہان یا ہمادا گوازین۔ پچے ایش کا سرد۔ انگو ہمے رنگ سردیں کہ ایش کا دریا بست، روشن بحر منجمد۔ سمندر جند سنگ انگو بستا سنگ۔ ہمے شمے دا سردی بھی زیادہ زیادہ کڈے آپے بدی، یا دلو آپے بدی، یا ڈرمبے آپے بدی۔ یہ پشتا کہ بحر اوقیانوس، یہ بحر منجمد کائیں پشت شمال نیمگا تبر وادنا۔ ہزارہا میلانی حساب دریا بن چو سنگے بستہ۔ چما سردی وجہ یہ ساہدار شنگ و در کیت پہ گرما آدا رو۔ آدا کی روت؟ آئے گدا۔ پچے آدا ریک نرمیں زمینی۔ ہندوستان سرزمین کفر ملک لیکن شکار نے۔ ما وت ہندوستان وقت اشتگوں زیارت۔ شپا ما سفر کو شپ بسے دیما خرگوش گوست، آسک گوست۔ مرگ طاووس ہمینکہ اودا مچت بہ مزارانی سرا کہ حساب نہ بوت۔ شکار نے۔ مئے دا ظلم مسلمان۔ پہ شکار من تو چے پریاد کناں؟ مردم شکار بیگا ہے۔ کئے جت کسی نامعلوم، کئے جت نامعلوم، کئے جت انسان جتا۔ مسلمان چے مسلمان ہے۔ میش مئے دا انسان آرا چو روش کے کچا قدر نے گڑا خاخور مسکی شما چے گلگی بداری۔ آئے گا اندات ہما ریکان، آئے گا ہما دیر۔ شاد دنا اے بالک پدی گرمے موسم آنگن گرم بھی زیادہ۔ بالک پدی پما سردے ملک رو۔ نصیب خرابی شرطی ملک سرزمین سرا رو۔ ارے خبر بوتی کہ حیرانی شی رہا بدل کوتی۔ سیدھا رو بما سردے ملک دوارک بما سردے گواتانی تامو درو ہڈک۔ آئے کہ ہما دیرا۔ ادا عین وظیفہ سر کن کہ شدنا وظیفہ کن۔ شدا مراقبہ کن۔ چونکہ مرگ گسی انت، وتی آئیگ ء سرا نندیت، منتیت ء چوری در کئیت۔ آ ہما سردیں ملکا نشتہ، شما دنا پہ وتی ہما خدائی دئوکیں صلاحیت ء وجہ وتی ہما آئیگ ء منتی ہما دا چوری در کئیت۔ بزرگے نے؟ آ شتت پہ وتی آئیگانی منتگا، پہ وتی چوریانی پیدا کنگا، تجت ہاراں گوشتار وا تچے وارت۔ تہ پاپے نہ کو۔ احساس نہیں مسلمانانا جناب والا۔ نہار جوڑ بوتگا، نہار۔ یہ چلو تو یک کی جد بوتی شوق پورا کنگا۔ تی گاڑی پشت پچ پر رہے۔ یہ چنکہ زاگان تے یتیم کو۔ ہما وانی کہ ماس دا جنگ بو، آئی گو دا سڑا نہ سڑا۔ ہما مچ زاگ تباہ بوتا نہ بوتا، یہ مچ یعنی پاپ تی سرا نہ بو۔ تیرے دوستان سرا بارکیں بشما خانخور شکار آورتا۔ ترس چہ خدا ء را ظلم مکنے۔ چی سو کن شما پہ گونیانی پر را مچ کنت۔ کتاب انچو گوشتہ کہ برا ساہدار نسل ختم کن۔